السلام علیکم جی، میں ہاں تہاݙا بھرا امان اللہ احمد اور تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل پوئٹری آف امان اللہ احمد۔ سب توں پہلے میں تہاکوں نویں سال دی مبارکباد پیش کریساں اور ہیں کنوں بعد دعا کریساں ویڈیو شروع کرݨ کنوں پہلے کہ اللہ پاک ساݙا اے سال ساݙے واسطے مبارک کرے۔ اللہ کرے اے سال ساݙے واسطے برکتاں والا سال ہووے۔ اللہ کرے اے سال ساݙے واسطے خیر گھن تے آوے۔ اللہ کرے اے سال ساݙے واسطے رحمت بݨ تے آوے۔ لیکن جناب، رحمت ہوں ویلے بݨسے، اے سال خیر ہوں ویلے گھن تے آسے، اگر اساں اپݨی خیر آپ چاہسوں۔ اپݨی خیر آپ کیویں چاہسوں؟ اے سر نظریے دے اتے ڈیپینڈ کریندے۔ اگر اساں اچھیاں سوچاں سوچیسوں، اچھے کم کریسوں، اچھا خیال رکھسوں، کیونکہ انسان جیڑھا خیال دے اتے چلدے۔ اگر اچھا خیال ہے تاں کم اوندے اچھے ہوسن، جیندا برا خیال ہے تاں کم اوندے برے ہوسن۔ اگر ساݙا اچھا خیال ہے، اگر اساں خیر چاہندے سے تاں اساں خیر والے کم کروں۔ اساݙے واسطے اے سال ساݙے واسطے خیراں گھن تے ہوسے۔ اپݨے نظریے کوں اچا کرݨا چاہیدے، اپݨے خیالات کوں اچا کرݨا چاہیدے۔ تساں ݙٹھا ہوسے کہ ڈھیر سارے ایسے لوگ ہن جنہاں دے عمراں تقریباً 90، 90 سال ہن، 80، 80 سال ہن، بوڑھے تھی ڳن، لیکن انہاں کوں الاوݨ دا شعور کائنی، انہاں کوں ڳالھ بات کرݨ دی تمیز کائنی۔ ڈھیر سارے ایسے لوگ ہن، ڈھیر سارے ایسے لوگ ہن سئیں۔ لیکن کجھ بچے ایسے ہن کہ جنہاں نے عمراں 10 توں 15 سال ہن، لیکن او ایز اے موٹیویشنل سپیکر کئی ممالک دے وچ سپیچ کر چکے ہن۔ اے سارا کھیل نظریے دا ہے سئیں، اے سارا کھیل تصورات دا ہے سر، اے سارا کھیل آئیڈیالوجی دا ہے صاحب۔ اساں کوں چاہیدے کہ اساں اچے خیالات رکھوں۔ اساں جتنے اچے خیالات رکھسوں، اساں کم اتنے اچھے کر سڳدے سے۔ ناکامیاں ساݙے وچ ہوں ویلے پیدا تھیندین جیں ویلے ساݙی سوچ چھوٹی تھی ونڄے۔ اساں چھوٹا سوچیندے سے، ہیں ویلے ساݙے وچ ناکامیاں زیادہ تھیندین۔ میں خامیاں کوں مد نظر رکھدے ہوئے نویں سال دے حوالے دے نال ݙوہڑا لکھیم۔ توجہ فرمیسو کہ کیلنڈر تے سال بدلیا ہے، کیلنڈر تے سال بدلیا ہے، پر ساݙا سال نی بدلیا۔ کیلنڈر تے سال بدلیا ہے، پر ساݙا سال نی بدلیا۔ جیویں پچھلے سال فضول ہاسے، ساݙا اوہا حال نی بدلیا۔ اوہے سوچاں تے اوہے کھیݙاں ہن، اوہے سوچاں تے اوہے کھیݙاں ہن، تے اوہا ہی کردار ہے پیا۔ اساں احمد سال وݙے تھی ڳیوں، پر اندر دا ٻال نی بدلیا۔ اساں احمد سال وݙے تھی ڳیوں، پر اندر دا ٻال نی بدلیا۔ اسیکوں چاہیدے کہ اساݙے وچ ناظرین، جیڑھیاں بچپن والیاں عادتاں ہن، جیڑھیاں ٻالاں والیاں عادتاں ہن، ڳالھ ڳالھ تے لڑ پوݨا، ڳالھ ڳالھ تے چڑ ونڄݨا، ڳالھ ڳالھ تے غصہ کر ونڄݨا، بلا وجہ غصہ کر ونڄݨا، اساکوں چاہیدے کہ اساں اے عادتاں ختم کروں اپݨے وچوں۔ اساکوں چاہیدے کہ اساں اپݨا لہجہ او رکھوں کہ جیڑھے لہجے دے وچ محبت ہووے، مٹھاس ہووے۔ لوکاں دے نال گفتگو کروں، لوک ساݙی طرف متوجہ تھیون، نہ کہ اساں کنوں دور بھڄن۔ ملسوں کہیں نویں ویڈیو دے توسل نال، ہوں ویلے تک رب راکھا تے اللہ ٻیلی۔